رات ݙیکھ کے، رات۔ ماشاءاللہ زبردست۔ ݙیہدے پئے وے کہ قربانی ماشاءاللہ کیویں سجا کے آندے لوکی۔ اے جی کتنے دا ہے؟ انہاں دا 1,90,000 ہے۔ 1,90,000۔ ماشاءاللہ۔ زبردست، زبردست۔ ݙیہدے پئے کہ 1,90,000 دا قربانی ہے، ماشاءاللہ۔ تے لوکی گھندا پئے مختلف ورائٹی نال، مختلف حساب نال۔ مال ویچ رہا ہے، وکدا نہیں، کم۔ بھڳا تھی ڳئے قربانی دے جانور کولوں۔ آیا۔ اچھا۔ چلو ماشاءاللہ، مہربانی سائیں۔ سویر رنگ۔ سویر رنگ۔ جی ہاں۔ ݙیہدے پئے وے کہ ماشاءاللہ مخلوق ایویں ودے تھیا۔ ݙیہدے پئے وے۔ ہاں، بھریندے پئے ہیں، ماشاءاللہ، ݙیہدے پئے وے کہ جوان۔ اے کتنے دا ہے؟ 1,20,000 دا۔ ہوندا ہے چوگی کی؟ ہوندا ہے۔ ماشاءاللہ۔ اللہ کرے ویکھ ویکھ انشاءاللہ۔ گرمی بہت۔ ماشاءاللہ، ݙیہدے پئے کہ فاروق سوسائٹی منڈی ہے۔ کیویں وچیندا ودے؟ ایندا ریٹ کیا ہے؟ 1,55۔ 1,55؟ 1,55,000۔ اچھا۔ تے ویچݨا ہے، تقریباً وکسی کتنے دا؟ مثلاً؟ تقریباً میکوں نا 1,40,000 آہدے کھڑن۔ 1,40,000۔ ہاں۔ اچھا، ایں سال منڈی وچ ریٹ زیادہ ہے یا گھٹ ہے، کیوں ہے؟ تہاݙے نسبت نال آپ کو پتہ لڳا ہے؟ ریٹ بس مناسب ہے، زیادہ کوئی نہیں، گھٹ وی کوئی نہیں۔ جی۔ مناسب ہے۔ جی، جی۔ ماشاءاللہ، یار، کسے لوکی آوے مثلاً۔ ضرور آوے، گھن آوے، گھنے ہی سہی، ویچے ہی سہی۔ ٹھیک ہے، ݙیہدے پئے کہ مثلاً لوکی آہدا پئے کہ انہیں the rate زیادہ کوئی نہیں نا، ماشاءاللہ مختلف ریٹ ہوندے نے، زیادہ ریٹ انہیں دا کوئی نا، 1,40,000، 50,000، 2 لکھ۔ دے حساب دے اتے چنڳا پھنڈر مل ویندے ماشاءاللہ۔ ہاں ماما، ڳاں ماما ݙیندا پیاں 1 لکھ 30 دی، 6 کلو شام فجر کھیر، میں آیا ݙودھیا۔ قربانی واسطے ماما اونویں ہے، اونویں ہے، جیویں گھنن۔ جی ہاں، جی ہاں۔ ماما تلے وچھی سی۔ جی ہاں، ڳاں نویں ہے۔ ہے نا؟ 1 لکھ 6000۔ 1 لکھ 30 ماما۔ 1 لکھ 30 ہزار۔ منگدا پیا، میکوں ݙیندا کوئی نہیں پیا۔ جانور نے 1 لکھ 30 ہزار روپے منگی پئے تے ولا مختلف تقریباً کتنے تک ویچ ݙیسو؟ تقریباً ماما، ماما 1 لکھ 10 آئے کنے ڳئے ہٹن، 1 لکھ 15 دے بسی ڳئے۔ 1 لکھ 15 تے ݙیسے؟ چلو گزارا کر ویسوں۔ ہاں۔ شام فجر 6 کلو کھیر وی۔ شام فجر۔ آئے ݙودھی آئے سویرے، آئے سویرے ݙودھی آئے، بس آئیں قربانی واسطے ویسوں۔ جی، جی، پہلے بچی سی۔ چلو ٹھیک ہے، کمال، مہربانی، محبتاں تساں بھراواں دیاں۔ ساݙے چینل کوں ضرور ݙیہدے رہو، سویر رنگ یوٹیوب چینل ہے ساݙا۔ کمال، مہربانی، محبتاں، شکریہ۔ اے کیویں مختلف ریٹ تہاکوں نظردے پئے نے؟ مختلف ریٹ سئیں، ٻہوں ریٹ ہن اتھے، ٻہوں ریٹ ہن۔ مہنگائی ہے۔ مہنگائی تے بہت زیادہ ہے ماشاءاللہ۔ لکھ ݙیڑھ، سوا لکھ نے تے گھٹ کوئی ریٹ ہی کائنی۔ اچھا، لکھ ݙیڑھ دا تو پہلے ہی نہیں، اے مقصد او جانور کائنی نا جیڑھا پسند دا ہووے۔ اچھا۔ تے عام روٹین ہے جیڑھا ساݙی سمجھ کائنی آندا پیا۔ تہاݙے سمجھ وچ مطلب مہنگائی؟ ہاں، مہنگائی ٻہوں ہے۔ ہر، اچھا۔ جی ہاں۔ تساں مطلب کہ مقصد ہے کہ ریٹ ہووے پیا، لیکن شے چنڳی ہووے نا، ول کوئی مسئلہ کائنی۔ اچھا، مسئلہ نہیں۔ جی، جی۔ اپݨی مرضی the rate منگدا پئے، جیڑھا منہ چ آندا بس ٹھیک ہے۔ اتنا یار، کھوسہ دا منڈی مثلاً اتنا مہنگائی تو نہیں ہوندا، مال چنڳا مل ویندا، جی۔ مال مہنگائی نہیں۔ ݙیہدے پئے ہیں، فی الحال ݙیکھو کچھ ہے۔ ݙیہدے پئے وے کہ مثلاً میں تے زندگی تائیں گزار ڳیا۔ جی، ساݙا ایریا یار، ساݙا وی تاں سیب ہے، ڳالھ تاں کائے نہیں۔ اساں یکا ہی تھی آندے۔ جیڑھے کولوں ݙٹھے نا، لوکیں کولوں سݨے نا، انہیں آکھے مثلاً ایندے وچ مہنگائی کوئی نہیں، منڈی۔ نہیں، نہیں، بہرحال اڄ تے تیز ہے پئی۔ اڄ ہے پئی، اے ڳالھ ہے، اساں یکا اتھوں گھندن۔ اچھا، اڄ منڈی تیز۔ اڄ تیز ہے پئی، جا۔ چلو، اللہ کرے تہاکوں ہاں، دعا کرو، اللہ بہتر کرے۔ انشاءاللہ۔ بہت شکریہ، ٹھیک ہے، کمال، مہربانی، محبت ہے، شکریہ۔ سلام۔ دعا ہے، اللہ دی رحمت ہے، خیر دا، ٹھیک ہو، خیریت دا؟ دعا ہے، ٹھیک ہو؟ ساݙا یوٹیوب چینل ݙیہدے رہندے؟ ضرور ݙیہدے ہیں دا۔ سویر رنگ ساݙا یوٹیوب چینل۔ بالکل۔ اڄ دے حوالے نال اساں منڈی دے حساب دے آئے ودے ہیں۔ جا۔ پوری طرح دے پکڑ تو۔ جا۔ کہ مال مہنگا ہے۔ جا۔ تساں ݙساؤ، مال مہنگا ہے یا سستا ہے یا کیا؟ مال ٹھیک ہے، الحمدللہ، گزارا چنڳا چلدا پئے۔ اچھا۔ جی ہاں، مال پسندی دے اتے، جتنا مال ہے تو اتنا پیسہ بھی ہے۔ اچھا۔ جی ہاں، الحمدللہ، مال ٹھیک چلدا پئے۔ اچھا، ایں سال کولوں زیادہ مال ہے یا بہت؟ نہ، الحمدللہ، ایں سال مال زیادہ ہے۔ ایں سال کولوں؟ جی ہاں، پار کنے زیادہ کیا، 4 سال کے پہلے دا مال زیادہ ہے۔ جی ہاں، مال سوہݨا مال ہے، خوبصورت مال ہے کھڑے۔ ادا دے دے۔ جی ہاں۔ مہنگائی ٹھیک ہے، درمیان مہنگائی، حالات مطابق مہنگائی ٹھیک ہے، ضرور، غریب واسطے تو مہنگائی ہے دا۔ ہاں۔ مثلاً مہنگائی کوئی نہ، پھنڈراں چنڳے عید دے واسطے۔ جا، جا، الحمدللہ مال چنڳا ہے، خوبصورت مال ہے۔ ݙیکھا، اے اساں مال، مال ہی خوبصورت ہے، بس۔ اے اساں ہک، جا، اے اساں 1،40 دا گھدے۔ اچھا، 1,40,000۔ 40,000 دا گھدے دا۔ دعا کرو، اللہ منظور کرے ساݙی خیرات۔ جا۔ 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 اے بھائی، 1.5 لکھ دا گھدے۔ بھائی جان، اے ݙیہدے پئے وے کہ مثلاً جا۔ مہنگائی تے کوئی نہیں نا، نسبت دے حساب نال 1,40,000 ایں دور وچ کشا کوئی نہیں نا۔ جا۔ تے 1,40,000 ریٹ مال وکدے پئے، مہانگے مال وی مہانگے نے، خوبصورت مال وی ہن، چنڳے مال ہن۔ اے ݙیکھا ڳاں کھڑی ہے، 1.5 دی گھدی سے۔ اچھا۔ اے کھڑی ہے تھئی، ݙیکھا، اے ایندے، جا۔ اے 1,50,000۔ 50,000 دا ہے۔ جا۔ ماشاءاللہ۔ جا، الحمدللہ، مال چنڳے ہن، سوہݨے سوہݨے مال ہن۔ قربانی دے واسطے؟ قربانی واسطے، قربانی خیرات واسطے۔ خیرات واسطے۔ جا۔ ماشاءاللہ، اللہ تہاݙا خیرات منظور۔ آمین، آمین۔ ہر مسلمان دا منظور۔ اللہ تو توفیق ہر مسلمان۔ آمین، آمین۔ اللہ تہاکوں توفیق ݙیسی، اللہ تہاکوں ݙیسی۔ کمال مہربانی، ساݙے یوٹیوب چینل کوں ݙٹھا کرو، ساݙا محبت نال تو ٹھیک ہے، کمال مہربانی۔